بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ منی نیکیں واہگ، دروت و سلام شمارا سر۔ دعا انت کہ دائما جوڑ وش و دراہ و سلامت باتے، وتی زند ءِ تہا ہچ وڑیں غم و غڑتی مگنداتے، دائم شات باتے، گل باتے، زند ءِ مراداں باتے، زند ءِ بہاراں باتے۔ مڑاداریں گوشداروکاں، مروچی شنبہ ءِ روچ انت، سال 2024 ءِ جنوری ءِ ماہ ءِ مروچی 13 تاریخ انت و ہمے رنگا اسلامی ماہ رجب ءِ مروچی اولی روچ انت۔ اسٹوڈیو ءِ تہا گوں ما تکنیکی کمکار و ہمکاریں مئے بیلی و ہمبل و دوزواہ ناصر محبوب بلوچ، ڈیوٹی آفیسر انت تسکیر احمد نور، وہدے کہ کارمستر حمید شاکر۔ ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں زیبائیں رنگ و دابے ءَ، گوں نوکیں رنگ و دروشمے ءَ سمبھائینگ ءِ وسیں جہد ءَ کنتیں و ہمے رنگا اے پروگرامانی نگرانی ءَ کنگا انت ہمے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ وش اتک کنیں وتی ہمبلاں، وتی بیلیاں، وتی بانکیں گوہاراں، وتی واجہیں براتاں۔ پروگرام کلکشان ءِ تہا امیت کشیں کہ شما جوڑ وش و دراہ و سلامت ئے، شمئے شپا ایمنی گوستگ، نوکیں زندے ءِ تہا پترتگے، داخل بوتگے، گوں نوکیں واہگاں، گوں نوکیں ارماناں، گوں نوکیں جذبگاں، گوں نوکیں چمانی دیستگیں واب، دلانی داشتگیں ارادگ و مرادانی ہمراہی ءَ چو مدام ءِ وڑا مروچی ہم دعا انت پاکیں ہاوند ءِ درگاہ ءَ کہ اللہ پاک مئے گوں شمئے جذبگاں، جوزگاں، مارشتاں، چمانی دیستگیں واب، دلانی داشتگیں ارادگ و مراداں، مئے جہدانی مز و برورد ءَ مارا بدنت و سر بکنت۔ آمین ثم آمین۔ مڑاداریں گوشداروکاں، مرچی ما گوں شما گپ و تران کنیں۔ مرچیگیں مئے سرحال ایں کہ اے دنیا ءِ تہا، اے زندمان ءِ تہا، اے چاگرد ءِ تہا ہر کسی وتی یک تبے و ہر کسی وتی یک مزاجے و ہر کس وتی تب و مزاج ءِ مطابقا، ہر کس وتی لیکہ ءِ مطابقا بازیں چیزاناں پسند کاں، بازیں چیزاناں دوست داری، بازیں چیزاں گوں دل ءِ گونا ایکسپٹ کاں یا گوں دل ءِ گونا آ چیزاناں وتی تہا جذب کنگ ءِ جہد ءَ کنتیں۔ اگاں ما عام گپ و رپ بکنیں و بچاریں تہ عام صورت ءَ یک مردمے ءِ پسند ءِ وتی گشندہے بی، یک مردمے ءِ پسند ءِ وتی شاعرے بی، یک مردمے ءِ وتی پسند ءِ رائٹرے بی، یک مردمے ءِ وتی پسند ءِ ورگے بی، یک مردمے ءِ وتی پسند ءِ موسمے بی۔ غرض تو زندگی ءِ تہا بچارے، ہر مردم ءِ تب، ہر مردم ءِ مزاج، ہر مردم ءِ لیکہ ذہنی حوالہ ءَ کہ ہما سانچہ ءَ، کہ ہما سانچہ ءَ پٹ بی یا ہما چیز کہ گوں مردماں ہمدپ بی یا کہ عام زبان ءَ گوشگ بی کہ یک مردمے ءِ گوما یا یک آرٹسٹے ءِ گوما یا کہ یک کردارے ءِ گوما یا کہ یک ازمکارے ءِ گوما یا کہ یک عام شے و اسباب و ورگی ساز و سامانے ءِ گونا یک مردمے ءِ کہ ذہنی ہمگرنچی بہ بی، گڑا مردم آ چیز ءَ را پسند کاں، آ چیز ءِ لوٹوک بی، آ چیز ءَ را آ گیشتر وتی تہا جذب کنگ ءِ آ مردم صلاحیت ءَ داری۔ و عام صورت ءَ ہر کسی وتی وتی پسندے، بازیں مردم ءِ وتی کلرانی وتی پسندے، بازیں مردم جتائیں کلر پسند کاں، بازیں مردم دگہ کلر پسند کاں، بازیں مردم جتائیں آرٹسٹ و گشندہ و شاعر و رائٹر و یا پسند کاں و بازیں مردم ہمے رنگا بازیں تامر پسند کاں، بازیں مردم دگہ رنگیں تامر پسند کاں و بازیں رندا مردم ءِ عام صورت ءَ ہر تکا زندگی ءَ ما بچاریں تہ ہر کسی وتی وتی پسنداں، ہر کسی وتی وتی دوست داروکیں چیزاں۔ اے گپ ءَ ما پمے ہاترا گوشگاں کہ ہر کسا را وتی دوستیں چیزے دوست دارگ ءِ حق حاصل ایں۔ ہر ہما مردما را بطور انسان وتی دوستیگیں چیزے دوست دارگ ءِ حق حاصل ایں کہ ہر ہما چیزا مردم گوں دل و جان ءِ گونا پسند کاں یا آئی ءَ را لائک کاں یا آئی ءِ لوٹوکیں۔ یقیناً ہر کس وتی تب و مزاج ءَ جتا جتائیں چیزانی طلبگار و جتا جتائیں چیزانی پسند کنوک زانگ بنت۔ مڑداریں گوشداروکاں، بندات ءَ وشیں سوتے گوشداریں، وش تواریں محمد جاڑک بلوچ ءِ توار ءَ۔ توبہ من ءَ توبہ ایں، اے دور ءِ مردماں، ترا دیما جی و جان کناں، بلے با پشت ءَ ایر جناں۔ توبہ من ءَ توبہ اے، توبہ من ءَ توبہ اے، اے دور ءِ مردماں، اے دور ءِ مردماں، ترا دیما جی و جان کناں، ترا دیما جی و جان کناں، با پشت ءَ ایر جناں، جناں۔ توبہ من ءَ توبہ اے، توبہ من ءَ توبہ اے۔ نیکی اچ نہ چاراں، زر مدام یاراں، یاراں، زر مدام یاراں۔ واللہ چونیں انساناں، واللہ چونیں انساناں، بدنام گوں کرداراں۔ توبہ من ءَ توبہ اے، توبہ من ءَ توبہ اے، اے دور ءِ مردماں، اے دور ءِ مردماں، ترا دیما جی و جان کناں، ترا دیما جی و جان کناں، با پشت ءَ ایر جناں، جناں۔ توبہ من ءَ توبہ اے، توبہ من ءَ توبہ اے۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من اوں شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ مڑداریں گوشداروکاں، مرچیگیں مئے سرحال ہمیش انت کہ زندگی ءِ تہا، چاگرد ءِ تہا ہر کسی وتی پسند بنت ایں، ہر کسی وتی ہما طلب ءِ مطابق ءَ، فکر ءِ مطابق ءَ، لوٹ ءِ مطابق ءَ، مزاج ءِ مطابق ءَ وتی وتی لیکہ بنت و ہر کس وتی لیکہانی مطابق ءَ، وتی پسند ءِ مطابق ءَ ہما چیزاناں دوست داریت و ہما چیزاناں گوں دل ءِ گونا جذب کنگ ءِ جہد ءَ کنتی و جذب کنگ ءِ لائقی و صلاحیت ءَ را داریت۔ بلے اگاں ما کلیں چاگرد ءِ تک و پہناتاں یک کشا ایر بکنیں و ایوکا وتی جند ءِ ریڈیو ءِ ہبر ءَ بکنیں، وتی گوشداروکانی گپ و تراناں دیما ببریں، تا ہمک گوشداروک ءِ وتی وتی پرماش ءِ وتی وتی گشندہ بنتیں۔ ہمک مردم ءِ وتی گوشداروک وتی پرماش ءِ سوتاں لوٹی۔ ہمک گوشداروک وتی طبیعت و مزاج ءِ مطابق ءَ ہما گشندہ ءِ سوتاں پسند کن کہ آ گشندہ آئی ءِ دلدوستیں گشندہ گشگ بیت۔ مئے ریڈیو ءِ تہا بازیں انچیں گلیں گوشداروک استاں، بانکیں گوہار استاں، واجہیں برات استاں کہ آ وتی پسند ءِ یکی، دو، سے، چار، الم نہ انت کہ مردم ءِ یا گوشداروک ءِ پسند یک گشندہے بہ بیت، بلے بازیں گشندہ، انچیں گلیں گوشداروک استاں، بانکیں گوہار استاں کہ آ بازیں گشندہ پسند کناں، انچیں بانکیں گوہار استاں کہ آ یک و دو گشندہ پسند کناں، و انچیں واجہیں براتیں گوشداروکے استاں، آ بازیں گشندہ پسند کناں، و انچیں ہم واجہیں براتیں گوشداروکے استاں، آ یک و دو یا یکے گشندہے پسند کناں۔ پمے ہاترا ما جہد کتا کہ وتی پروگرام ءِ کلکشان ءِ تہا او ہواریں رنگا درائیں گشندہ کہ استاں آہاناں ہوار بگیجیں۔ بگندے شما مارتگ و اے گپا را محسوس کتگ کہ من وہد وہد سرا زالبولیں گشندہ کہ استاں آہانی توارا ہم شمے گوشانی ندر کناں۔ اے فارمیٹ ءِ یا اے رہبند ءِ دیما آرگ ءِ مستریں سبب ہمیش انت کہ بازیں انچیں گلیں گوشداروک استاں، بوت کنت کہ آ زالبولیں سنگراں یا زالبولیں مئے گشندہاناں گوشدارگ لوٹاں، یا بازیں انچیں گلیں گوشداروکے استاں، آ کوہنیں یا کلاسیکل دور ءِ یا کہ انگتا کمکا نوکتریں دور ءِ گشندہاناں پسند کنگ لوٹاں، یا انگتا دیمترا بیائے تا ہما نوکیں نسل و پدریچ کہ ہستیں، آ گیشتر نوکیں گشندہانی ہما سوت پربند کہ ہستاں آہانا پسند کناں۔ بلے ما جہد ہمے بوتہ ہواریں رنگا کہ یک انچیں اور و توریں، اگاں مارا وہد برسیت تا سوت پر کنگ بباں، دانکہ ہمے کلیں گوشداروکانی تب و مزاج مطابق بباں و ہواریں رنگا ما انچیں پروگرامے ہڈ بکنیں، انچیں پروگرامے جوڑ بکنیں، دانکہ آ پہ ہر گوشداروکا قابل قبول بوت بکاں۔ پرچا کہ پروگرام پہ گوشداروکانی ہاترا باں و گوشداروکانی مزاج مطابق، طبیعت مطابق پروگرامے ہڈ دیگ، پروگرامے ارینج کنگ، پروگرامے رہبندے دیما آرگ، پہ یک شریں صداکار و آرٹسٹ و کمپیئرے ہاترا یا اناؤنسرے ہاترا یک المی ئیں ہبرے زانگ بیت۔ بلے شرط ہمیش انت کہ پالیسی بازیں وہدا اے چیزانی ترا ہم اجازت بدیاں۔ ہمے رنگا جاڑک بلوچ توارا وشیں سوت شما دلگوش کت۔ منا یک دوست دوزواہے است، پیرل غمگین شاہی تمپی، من سکیں ہمساہگے، ہر وہدا کہ منا اولاک سرا گندی، کجام یک جاگہ یا پیادگا گندی، گڑا دست دنت و اوشتیت و گپ ایوکا ہمے یکینے کہ ہر وہدا کہ تئی پروگرام بوتاں تو ریڈیو ء شتے گڑا جاڑوکا بیال مکاں۔ بازیں انچیں گوشداروک استاں، بنفس نفیس مارا زاناں، پجا کاراں، گوں ما نزدیکی استیں، گڑا آ ہر وہدا و ہمے رنگا خلیل احمد سپاہی آپسریگیں، آ ہم آ گیشتر جاڑوکا پسند کاں۔ و محمد نسیم آپسری آ گیشتر نورل ء پسند کاں۔ و انچیں بازیں گلیں گوشداروک استاں۔ پہ مثال ء ہبرا مئے بانکیں گوہار شاری بلوچ تربتی ء، آ دائم مسلم حمل ء سوتاں پرماش کاں۔ و ہمے رنگا، اگاں ما رد مباں، بانکیں گوہار شما مسکین ہم ہواریں رنگا گیشتر صابر علی چاسری ء ہما سوتاں گیشتر لوٹیت و پرماش کاں۔ و انچیں بازیں اے رنگیں گلیں گوشداروک من زاناں۔ و وہدے کہ مزنیں ٹرانسمیٹر ء مئے پروگرام بوتہ، گڑا بے کساس اے رنگیں بانکیں گوہار واجہیں براتاں مارا کلوہ پیغام کتگ۔ و من بحیثیت صداکار و بحیثیت کمپیئر و بحیثیت آرٹسٹ اے گپ ء را محسوس کتگ و اے گپ ء را زانگ ء جہد کتگ کہ کجام مئے گلیں گوشداروک کجام ہند و دمگ ء نشتہ و آئی ء لوٹ و تما گشندہ یے یا ساز و زیمل ء یا میوزک ء یا پرماش ء ردا چے ایں۔ و من جہد کتگ کہ ہواریں رنگا انچیں پروگرام یا انچیں گشندہانی سوتاں ما شنگ بکنیں، دانکہ آ دوری ہند و دمگاں کہ مزنیں ٹرانسمیٹر ء مارا گوشدارگ بوتہ، انچیں سوت بباں یا انچیں پربند بباں کہ کلینانی ہاترا قابل قبول بباں، تو اورے رنگا ما یک سومندیں پروگرامے دیما آورت بکنیں۔ ہمے جہتا گپ و تران گوں شما دیما برجا باں، دگہ یک وشیں سوتے ما و شما گوش داریں۔ منی است و نیست تو، منی زند اوست تو، منی است و نیست تو، منی زند اوست تو، ساعتے بے تو نباں من ہنچو دوست تو، ساعتے بے تو نباں من ہنچو دوست تو، منی است و نیست تو، منی زند اوست تو، ساعتے بے تو نباں من ہنچو دوست تو، ساعتے بے تو نباں من ہنچو دوست تو، منی است و نیست تو۔ داد و باز کتا، میرے دریا گواز کتا۔ پہ تو جہد و باز کتا، میرے دریا گواز کتا۔ نوں پہ جنجال ہزار من ترا شوہاز کتا۔ نوں پہ جنجال ہزار من ترا شوہاز کتا۔ منی است و نیست تو، منی زند اوست تو، ساعتے بے تو نباں من ہنچو دوست تو، ساعتے بے تو نباں من ہنچو دوست تو، منی است و نیست تو۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ وش تواریں صابر علی ءِ وشیں توار ءَ ابراہیم عابد ءِ زیبائیں پربند شما دلگوش کتاں۔ امیت کشاں کہ شمارا دوست بوتاں۔ لڈانیں دل ءِ ہلک گوں زیباہی ءِ ہارا۔ لڈانیں دل ءِ ہلک گوں زیباہی ءِ ہارا، و بچکندگ ءِ کیپا پہ تئی ارسانی خمارا۔ لڈانیں دل ءِ ہلک گوں زیباہی ءِ ہارا، بچکندگ ءِ کیپا پہ تئی ارسانی خمارا، و تئی دیدگ ءِ پرمان چو دریائی تچانیں۔ تئی دیدگ ءِ پرمان چو دریائے تچانیں، اوشام نہ جنزی گوں چولانی توارا۔ تئی دیدگ ءِ پرمان چو دریائے تچانیں، اوشام نہ جنزیت گوں چولانی توارا۔ لڈانی دل ءِ ہلک ءُ گوں زیباہی ءِ آرا۔ سرگر تو بیا موسم ءِ زلپاں بجن پلی۔ سرگر تو بیا موسم ءِ زلپاں بجن پلی، گیمرتگاں اے راہسر ءِ انگار ءُ ودارا۔ سرگر تو بیا موسم ءِ زلپاں بجن پلی، گیمرتگاں اے راہسر ءِ انگار ءُ ودارا۔ او من دور گسر کپتاں چہ ہمبازاں جہان ءِ۔ من دور گسر کپتاں چہ ہمبازاں جہان ءِ، چنت چک جتا پرشتگیں وابانی بہارا۔ او من دور گسر کپتاں چہ ہمبازاں جہان ءِ، چنت چک جتا پرشتگیں وابانی بہارا۔ او لڈانی دل ءِ ہلک گوں زیباہی ءِ آرا۔ او درداں پہ سکینی او پہ نیاداں تئی شگانی۔ درداں پہ سکینی او پہ نیاداں تئی شگانی، اے دل تہ وتی زند ءَ نیتکا کسی کارا۔ او درداں پہ سکینی او پہ نیاداں تئی شگانی، اے دل تہ وتی زند ءَ نیتکا کسی کارا۔ لڈانی دل ءِ ہلک گوں زیباہی ءِ آرا۔ او نازرکیں دل ءِ الوتاں نندان ءُ کماہاں۔ نازرکیں دل ءِ ہلوتاں نندان ءُ کماہاں، شپ وہدے رجی بار داں مرگانی توارا۔ او لڈانی دل ءِ ہلک گوں زیباہی ءِ آرا۔ بچکندگ ءِ کیپا پہ تئی ہرسانی خمارا۔ منیر مومن۔ گل ءِ پلانی ساہگ بہ بات ئے، تو امروز ءِ گوات ءَ ورات ئے۔ وش تواریں ہامنا توتی ءِ وشیں توارا بورل بلوچ ءِ پربند شما دلگوش کتاں۔ ہامنا توتی ءِ نام کہ انچو توتی ایں، یقیناً اے لقب، اے پنام کہ آئی ءَ را دیگ بوتگ، انچو اے بی بی کار آمنہ ءَ را، بانک آمنہ ءَ را، بلوچی ءِ شیرکن تواریں گشندہ ءَ را اے پنام کہ توتی ءِ دیگ بوتگ، اے انچو دیگ نہ بوتگ، بلکیں اے چرائی ءِ توتی ئیں الہان ءِ سبب ءَ، اے آئی ءِ وش گٹی ءِ سبب ءَ، اے آئی ءِ وش زیملی ءُ وش گشگ ءِ انداز ءِ سبب ءَ، جتائیں درشان داب ءِ سبب ءَ، جتائیں وتی اسٹائل ءُ اسلوب ءِ ردا آئی ءَ را گشگ بوتگ، بلوچاں گشتگ، بلوچ پدریچ ءَ گشتگ، بلوچ نسل ءَ گشتگ، بلوچ اوبادگ ءَ گشتگ کہ تو آمنہ ئے، بلے آمنہ توتی ئے، تئی توار انچو زیبداریں، انچو کہ توتی الہان کن۔ پمے ہاترا وہد دیما گوزان بوت و بی بی کار آمنہ، آمنہ توتی ءِ ناما بلوچ بلوچستان ءِ ہمک لوگا، بلکیں نہ ایوکا بلوچ بلوچستان، بلکیں تیوگیں دنیا ءَ آمنہ توتی ءِ ناما زانگ و پجارگ بوت۔ و روچ مروچی سالان و مدت و سال و مدتانی گوزگا پد آمنہ توتی ءِ وشیں شیرکنی و توتیہیں الہان انگت دلانی تہا زندگیں، تر و تازہ انت و اے سوت آئی ءِ سک باز مشہور تریں و نامدار تریں سوتاں چہ یکے۔ گل ءِ پلانی ساہگ بہ بات ئے، تو امروز ءِ گوات ءَ ورات ئے۔ امیت کشاں کہ گلیں گوشداروکاں شمارا اے توار دوست بو۔ نوں دیمترا یک نوکیں توارے، نوکیں گشندہ یا نوکیں توارے شمے گوشانی ندر کناں۔ و اے گشندہ کہ ہستیں، ہستیں و نوکینے، بلے ایشی آواز ءِ تہا ہم انچیں سرورے، یک انچیں اندازے مانے۔ و منا اے سک باز، ایشی توار سک باز دوست بی۔ و مردم گوشنت کہ ہر کسی انچو کہ ما گوشت وتی پسندے۔ و منا خلیل سہرابی آواز سک باز دوست بیت۔ و ہمے رنگا اے گشندہ ءِ آواز ہم سک باز دوست بیت، پرچا کہ اے گشندہ گیشتر گوں خلیل سہرابی ءَ آئی ءَ ہمگرنچی بوتگ، نند و نیاد بوتگ و آئی ءَ چہ خلیل سہرابی ءَ بازیں چیزے در برتگ۔ بوت کنت کہ اے ہمے یکیں اثر انت کہ منی ہما ذہن ءَ جذب کتگ۔ آواز نہ ایوکا، اے آواز نہ ایوکا، اے توار ایوکا نہ منا پسند انت، بلکیں بلوچ ءِ ہر لوگ و دمگا اے توار گوشدارگ بیت، دوست دارگ بیت و پسند کنگ ہم بیت۔ دیرا نداریں، شما ہم اے توارا گوش بداریں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، وش تواریں کامران داد ءِ وشیں توار ءَ میر عمر میر ءِ زیبائیں پربند شما دلگوش کتاں۔ منارا ہاندیک کیسگائیں، منارا ہاندیک کیسگائیں، ترا کہ ہر روچ چارگی ایں۔ و تو میر دمبرتگے گناہاں، منارا امروز چارگی ایں۔ ہاندیک ءِ کیسگا کنگ پہ دومی مردمے ہاترا کہ آ ہر روچ وتارا چاریت و سنگاریت۔ اے ہما مہر و دوستی ءِ ہما جہلانکیں زرے اوژناگیں کہ مردم گوں دلا اے چیزا را مارت و چارت کنتیں۔ میر ءِ شاعری لبزی حوالہ ءَ باز ارزانیں، لبزی حوالہ ءَ باز سادہ مردم ءَ را گندگ ءَ کہ، بلے فکری و علمی و تخلیقی و ساچستی بنیاد ءَ سک باز جہلانک مردم ءَ را گندگ ءَ کئیت۔ میر ءِ وڑیں مردمے ءِ مردم، شاعرے ءِ مردم وانگ ءِ اگاں جہد ءَ بکن، گڑا مردم ءِ تہا علمی، تخلیقی، ساچستی حوالہ ءَ بازیں چیزانی زانگ و سرپد بوگ ءِ چہ پیسرا لیاقت، قابلیت و صلاحیت بوگ لوٹیت۔ اے یک ارزانیں ہبرے نہ کہ پہ دومی مردم ءِ ہاترا آندیکے ءِ کیسگ ءَ کنگ کہ آ وتارا ہر روچ چاریت و سینگاریت۔ اے جسٹ یک مثال و درورے دیگ بوتگ کہ اگاں مردم تہ و توکاں بپتریت، تا انسانیت ہم مارا ہمے درس ءَ دنت کہ مردم ایوکا پہ وتا زندگ مہ بی، بلکہ زندگیں مردم ہما گوشگ بیت کہ آ پہ دومی مردم ءَ زند گوازینگ ءِ جد و جہد ءَ برجاہ بداریت، پہ دومی مردم ءَ احساس بداریت، پہ دومی مردم ءَ وتی مارشت ءَ نازرک بکن، پہ دومی مردم ءَ وتی زندگی ءَ ندر بکن، گڑا آ زندگ مانیت، دلانی تہا، لیکہانی تہا، فکرانی تہا، ہیالانی تہا۔ منارا آندیک کیسگا ایں، من پمے ہاترا آندیک کیسگا کتا، پہ تئی ہاترا کہ تو ہر روچ وتارا چارے۔ منارا آندیک کیسگا ایں، ترارا ہر روچ چارگی ایں۔ یقیناً باز زیبا، باز ڈولداریں میر عمر میر ءِ شاعری شما دلگوش کت و وشتواریں خامران داد ءِ وشیں توارا۔ امیت کشیں کہ شمارا دوست بوت۔ دگہ یک وش و زیبائیں اے پربندے شمئے گوشانی ندر کنیں و پدا ہمے رنگا پروگرام ءَ دیما بران بیں۔ مڑاداریں گوشداروکاں، بلوچی زبان ءِ کجام یک گشندہ بہ بیت، یقیناً آ مئے گلیں گوشداروکاناں دوست بیت و آئی ءَ را پسند کناں، آئی ءَ را دوست داراں، ہر وہدا آئی ءَ را گوش ہم داراں۔ و ہمے رنگا ہر کسی وتی وتی پسندے، وتی وتی لیکہانی مطابقا ہر کس وتی وتی پسند ءِ ہما گشندہ ءِ سوتارا گوشدارگ لوٹیت۔ وشتواریں انور رحیم ءِ وشیں توارا ما شما اے وشیں و زیبائیں سوتا گوشداریں۔ مڑاداریں گوشداروکاں، مئے گلیں گوشداروکانی کلہ و پیغام ہتکگاں، آہانی ہوار گیجگے جہدا کنیں، پرچا کہ مئے گورا وہد سک باز کم پشت کپتگ۔ نثار عبداللہ سنگانی سر چاشی بازارا مارا کلہ و پیغام راہی کنت۔ آ گوشیت کہ السلام علیکم، منی قابل احترامیں برات، سہب روچ تئی وش مراد باتاں۔ آمین۔ اللہ پاک شمارا دائم جوڑ وش و سلامت بکاں۔ آ گوشی مراگشاں ما دلگوشاں، بلے آواز سکا نزوریں۔ مراگشے گوشداروکاں پر مہریں سلام بدے۔ اے بالکل راست گوشے، مئے کسانیں ٹرانسمیٹریں، ایشی آواز بوت کنت شمارا ساپ و سلہیں وڑیا سر بوت مکن، بلے اے پروگرام ءَ شما مئے آفیشل یوٹیوب چینل ءَ چارت و گوشداشت کنے۔ نثار عبداللہ سنگانی سر چاشی بازار ءَ، تئی مہر بخشاک دوستدار ءَ گوشدارگے لک لک صد ہزار وار منتواراں۔ امید کشیں کہ ہمے رنگ ءَ وتی مہراں دائم گوما ہمگرنچ کنے۔ اے بانکیں گوہار، سنگینی گوہار شما مسکین مئے دائمی گوشداروکیں مارا یات کن۔ آ گوشیت کہ دعا انت کہ اللہ شمارا ہمک گاما سوبین بکنت۔ آمین ثم آمین۔ پسند، پسند چیہی؟ دل ءِ پسند پاہارے کہ چہ دل ءَ چست بی، زبان ءَ درشان کنگ بی، بلے برے برے ہمے پسند شل سریں کنٹگاں گوں مان ہڑیت و برے جمبوریں آسا سچیت و پر بیت۔ بلے ہنگت مردم اشانی پرواہ ء نداریت و وتی دل ء ہیالاں دنیا ء دیما پدر کنگ ء جہد ء کنت انت۔ جی ہاؤ، بقول اردو والہانی ء پسند اپنی اپنی یا خیال اپنا اپنا۔ باز وش، باز جوان۔ آ گوشی منی لوگا ٹی وی، کمپیوٹر، لیپ ٹاپ، ٹیبلٹ، موبائل و وڑ وڑیں کتاب اللہ ء شگریں کہ درست استاں، بلے منا درستاں چہ گیشتر ریڈیو دوستر بیت۔ من چہ درکسانی ء گوں ریڈیو ء بندوکاں۔ ہما وہد ء تربت ریڈیو نہ بوتگ، منی ناکو ء بی بی سی گوش داشتگ۔ مئے چل ء کڑکی ء ہماہانی لوگ ء نیمگ ء بوتگ۔ وہدے کہ گرماگ ء ڈن ء نشتگ ریڈیو ء گوش داشتگ، گڑا من کڑکی ء دپ ء نشتگ ء گوشدارگ ء جہد کتگ و برے برے مات ء منا ہکل کتگ کہ ترا چے انت درائیں شپ گوں کڑکی ء درنجک ئے، نزانتگ چے گوشگائیں، پرچا کہ اردو و انگریزی زبان بوتگاں۔ وہدے کہ تربت ریڈیو بندات بوت، بلے من اے وہد ء سک کسان بوتگاں، بلے زر چتگ ایر کتگ و پہ وت کسانیں ریڈیو زرتگ و ہما روچ ء چہ منی ساہ ء بندوکیں۔ باز وش، باز زیبا۔ اے حد ء گوں وتی زبان ء، گوں وتی ریڈیو ء مہر کنگ یقیناً مہر ء ہما گڈی سیمسر ء گڈی کنڈگیں۔ آ گوشیت کہ زر چتگ و ایر کتگ، کسانیں ریڈیو زرتگ و ہما روچاں چہ منی ساہ ء بندوکیں ریڈیو۔ دعا انت کہ تا جہاں ہستیں شما گوں ہمراہ ریڈیو ء ہست و زندگ و سلامت بات ئے۔ آمین ثم آمین۔ دیمتر نبشتہ کنت کہ سر ریڈیو شمے توار سک جہلیں۔ من پدا یوٹیوب ء سرجمی ء شمے پروگرام ء گوش داراں۔ سنگینی گوہار، سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے، زند مراداں، زند بہاراں بات ئے۔ شمع مسکین، ترا گوں ریڈیو ء اچو مہریں، اچو دوستی، اچو محبتیں۔ یقیناً اے شمے وتی جند ء مہر و محبت و دوستی ایں گوں وتی ریڈیو ء، گوں ریڈیو پاکستان تربت ء، گوں پروگرام ء، گوں آرٹسٹاں، گوں صداکاراں۔ شمے اے مہر، اے ہمگرنچی دائم، اللہ پاک شمارا سلامت بکن۔ سنگینی گوہار دائم زندگ بات ئے۔ زند مراداں، زند بہاراں بات ئے۔ تئی کلوہ پیغام راہی کنگ ء باز باز منت واراں۔ مڑاداریں گوشداروکاں، گوں ہمے کلوہ پیغام ء پروگرام کلکشان وتی گڈی سیمسراں سر بوگا ایں۔ من ء بدی ہمو چہ بانداتگیں پروگرام کلکشان ء منی گڈی پروگرام ایں۔ گل بات ئے، شات بات ئے، زند مراداں، زند بہاراں بات ئے۔ بچکند دائم شمے لنٹانی سرا تالان بات۔